اے جناب ماحول تہاکوں وزٹ کروینے آں۔ کتنا خوبصورتی نال پھول ٻوٹے لائے ہن اتھے۔ تے اڳاں آؤ، تہاکوں ݙکھینے آں۔ اے ٻوٹے لائن، بالکل چنڳی ٻوٹی ہے۔ تے اے قسم دا ٻوٹا جناب زبردست، بہت ہی کیلا لڳے۔ باغیچے ساݙے دا راؤنڈ کرو۔ اے پودا بہترین۔ ماحول سنگت چیک کرو سارے۔ جݙاں وی تساں گھر بݨاؤ تو ایہو جیہا مقصد ہے، وچ حسین ٻوٹے ملدن، پودے ایہو جیہے۔ 1000 روپے دے تقریباً 100 پودا مل ویندے۔ بہترین لاؤ ایریے دے وچ۔ اے پائپ پیا تے اساں ایندے نال پاݨی شاݨی لیندے ہیں اتھے ہی ہتھ۔ تے ضروری نہیں اے سنگتاں قائم راہون، محل اسرن تاں وت مسمار ہوون۔ تے مکملا یار تاں وت یار ہوون۔ اے ݙیکھ گھنو، کہیں کہیں ویلے گوݙی کریندی۔ ایکوں آہدن سرائیکی زبان دے وچ ٻٻری۔ بہترین شے۔ ناظرین، ݙیکھسو ہک واری ضرور انشاءاللہ۔ خوشبو دے لحاظ نال بہت بہترین خوشبو ایندی۔ سنگت، اے یقین کرو، جݙے وݙے تھی ویندن اے آلے ٻوٹے نا، وت سایہ ہی ہے تے دیوار ݙیوݨ دی لوڑ وی کونی بالکل۔ تے انشاءاللہ آؤ تہاکوں میچ ݙکھیندے ہیں۔ ایݙو میچ لڳا کھڑے۔ چیڑی چھکا میچ۔ واہ گڈ، ساݙا پہلا ولاگ بہترین۔ پلیئر کھڑے نے۔ چوری دیوار توں کھڑ کے ݙسو میچ ݙکھیندا کھڑا۔ چوری انہاں کوں پتہ ہی کونی ہے۔ اے نا منع کرن وقت سارا کجھ ݙیکھسو۔ اڳوں تار آ ڳئی۔ اڳوں آ ڳئی تار۔ ہاں۔ گڈ یار، ایݙو کھیتاں دا منظر۔ او سامݨے سورج غروب تھیندا کھڑا ہے۔ تے فکر دا سجھ ابھردا ہے، سچینی شام تھی ویندی۔ پلا خالی خیالاں دے پکینی شام تھی ویندی۔ ایں سجھ دی منزل وی دور ہوندی ہے۔ سجݨا، اے زوم کر کے تہاکوں ݙکھینا پیاں۔ او سرمی اچھی، بالکل بہترین۔ او ماحول یقین کرو جیڑھا دیہات دا ہوندے نا، ٻہوں اچھا۔ اے بندہ وچ کیا کریندا ودے؟ او بندہ ٻہہ ڳیا نے۔ بالکل پتہ نہیں کیا کریندا ہئی۔ اڳوں کھیتاں منظر۔ تے سئیں دی گوݙی وی کہیں کہیں ویلے کرینے ہاں، ݙیکھو چا۔ بالکل چنڳی جہیں کر کے انہاں دی گوݙی اساں کرینے ہاں۔ تے اے پلاٹ ساݙا۔ Plot is very good. تو اے بہترین کیمرے دی صفائی نال۔ میں تاں آہداں، جݙاں وی تساں کوئی زمین گھنو، ایہو جیہاں پودا لازمی لوائے، کیوں جو اے چھاں وی چنڳی ݙیندے۔ اے ہک قسم دی دیوار ہے، بالکل۔ فور لاؤ نمبر اتھاں کھڑے نے، تہاکوں دیوار دے اتوں میچ ݙکھیندے ہاں۔ بس نہیں تو کوئی دیوار دے اتوں ݙکھیندے ہاں، کیا میچ لڳا کھڑا ہے۔ اچھا۔ گڈ۔ گڈ۔ میں اس کو آؤٹ سائیڈ پہ زوم کر دیتا ہوں۔ شاٹ۔ دیکھ۔ منے نخرے نزاکت بلند کردا ہوسی تے چڑھدی جوانی تے گھمنڈ کردا ہوسی۔ منے تیرے تے دنیا فدا ہے، پر توں وی تاں کہیں کوں پسند کردا ہوسی۔ جی۔ فوجی میرے جوڑ نہیں فوجی۔ گریٹ یار۔ ماری آئی انہاں کوں۔ ولاگ نال بہترین میچ ݙیکھسو چا تساں۔ Match, match is very good match, yes. ماشاءاللہ، نواں اساں کیمرہ گھدے۔ بہترین رزلٹ ہے یار موبائل دا۔ ریڈمی دا موبائل آندے پن، ٻہوں چنڳے ہیں۔ ایکسیمیا کمپنی چائنا۔ یوں شاٹ۔ گڈ۔ رات سہانی ہے اور تم نے حسین ہونے کا دعویٰ تو نہیں کرتے، مگر ہاں، جس کو جی بھر کے دیکھتے ہیں، اس کو حیرت میں ڈال دیتے ہیں۔ وہ آئینے کو بھی حیرت میں ڈال دیتا ہے، خدا کسی کسی کو یہ کمال دیتا ہے۔ Good, good, very good match, yes. بھائی، مقابلہ سخت۔ اس نوں آکھو صلاح کرے۔ تیݙے نین چنبیلے لڳدے ہن، تیݙے ساہ سنبیلے لڳدے ہن۔ Out, yes. Out. اݙو دا منظر ݙکھویندے تاں پچھوں کنوں اݙو سورج آندا کھڑے، سورج آندا کھڑے یار، کیونکہ اساں تاں سرائیکی لوگ ہیں، سورج دی تپش ساکوں ٻہوں جھلیندی ہے۔ نو نائن آہدن ایکوں سرائیکی۔ ہاں، اے بیچارہ مس ہی کر ویندے ہر ویلے۔ ویڈیو بݨیندا کھڑا، چوری انہاں دی۔ اے دیوار ہے سنگی، دیوار دے اتوں، ٹھیک ہے۔ تے جب سے اس